السلام علیکم ویورز، امید کرینداں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو۔ اڄ اساں میلے تے آئے سے، اے چار دوست ہیسے، میلے تے آ ڳئے سے تے تہاکوں ویو کروینے ہیں میلے دا۔ اے ݙیکھو سئیں، میلے تے آ تے پراݨے یاداں ساݙیاں تازہ تھی ڳئین، جیڑھے کہ بچپن وچ ہوندے ہن۔ تے کئی دور دے بعد ہݨ ول اساں میلے تے آئے سے۔ اتھاں ݙانداں دی فائٹنگ ہے، لڑائی ہے، او تہاکوں ݙکھیسوں۔ تے اے ویو کرو سئیں بازار دا۔ اتھاں فی الحال کھلونے وغیرہ، جیولری وغیرہ تے ایں قسم دے سارے آئٹم موجود ہن۔ اڳاں ݙیکھدے ہیں۔ اے ݙیکھو سئیں، لوگ موجود ہن میلے دے وچ۔ شام the time ہے، بالکل خوبصورت موسم ہے پیا۔ اے جوان ہی وچ آندے پئے سئیں ولاگ دے۔ اے ݙیکھو سئیں، اے ٹرک لئی ٻیٹھے سئیں چھوٹے۔ او پراݨے دور، فل پراݨے دور یاد آ ڳئے۔ اے ݙیکھو سئیں، اتھاں فوڈ پوائنٹ شروع تھی ڳئے۔ اے سارا فوڈ ہے اتھاں۔ اے ݙیکھو سئیں، اے سموسے، جلیبیاں، سارا کجھ۔ اے سارے سٹال لڳے پئے ہن فوڈ دے، لوگ کھاندے پئے ہن ایں ٹائم۔ اے سئیں میلے دے خوبصورت ویو تہاݙی اکھاں سامݨے، تہاکوں ویو کرویندے پئے ہیں۔ اے ݙیکھو سئیں، دہی بھلے تھی ڳئے۔ عوام کافی تعداد وچ موجود ہے۔ اے ݙیکھو سئیں، اے سئیں کافی تعداد وچ عوام موجود ہے بھئی۔ اے ݙیکھو سئیں، اے جلیبیاں بݨدے۔ اے مٹھائی دی دکان ہے بھئی۔ اے ݙیکھو سئیں، سارا ویو ہے۔ تے مزید اچھی اچھے ویڈیوز کیتے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں لائک کرو تاکہ نویں ویڈیو تہاکوں مل سکن۔ اے ݙیکھو سئیں، ماشاءاللہ سے اے ویو ہے سئیں میلے دا، لوگ خرید و فروخت کریندے پئے۔ تاں اڳلی ویڈیو تک کیتے اجازت، اللہ حافظ۔